السلام علیکم۔ وعلیکم السلام۔ بس بھائی، ما اتکگیں دین ءِ نسبت ءَ ملاقات ءَ۔ جی ہو۔ صحیح، دین چو منی زندگی ءِ توکا، تئی زندگی ءِ توکا، بلکہ عالم انسان ءِ زندگی ءِ توکا چے پیما کئیت، چے واسطہ محنت ءِ۔ ہمے محنت ءِ بارے ءَ جستے مسیت ءَ تفصیلی گپ بیگ ءَ۔ اگاں تو فارغ ئے تو بیا مئے گوما، انشاءاللہ باز فائدہ۔ ہمیشہ بنی منا استے ضروری کار ءَ، دگہ ٹائم فارغ ٹائم انشاءاللہ من تئی گوما کایاں، باقی انی ٹائم۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساتیاں، 2 منٹ کم متوجہ بیتاں، دین ءِ ہبرا اشکنیں۔ بس بھئی، چونیا بچار میتگے حساب ءَ ما یکو یک دگرا ملگ ءَ نہ، بلے مرچی مئے ملاقات خاص دین ءِ نسبت ءَ۔ دین بھئی چو اتکا، سجی ایشی واسطہ یک محنت ءِ۔ اور ہمے محنت ءِ بارے ءَ مسیت ءَ جستے تفصیلی گپ جنگ ءَ ساتھی۔ اگر شمارا چہ کسے فارغ ءِ تو بیا مئے گوما مسیت تک، انشاءاللہ باز فائدہ بی۔ ما روگیں ڈاکٹر ءَ، وتی چک ءَ بارگ ءَ، ما واندو نہ ایں، وتی دگہ برات ءَ دوست ءَ کن، بلکہ واندو بی۔ ما جو استے کمو مہمانی واسطہ نشتگاں، منی سنگت ءَ کئے، ما آئی ءِ گونا کمو روگیں کارے ءَ۔ ما انی روگیں کمپنی ءَ چہ منا پون ءَ اتکا، کمپنی ءَ ما روگیں، کمپنی ءَ کمو کارے استے، ایمرجنسی ءَ، ہمے وجہ چہ ما کمو جلدی ءَ توکا روگیں۔ دگہ ٹائم ءَ انشاءاللہ ما کائیں۔ سر بھئی، وقت ادا بھی گزری، وقت آگا بھی گزری، بلے ہما وقت کہ مسیت ءَ گزری، آ اے وقت ءَ چہ باز قیمتی۔ شمارا چہ کئے فارغ ءِ جو ما وتی گوما ببرینیں مسیت ءَ؟ اے فارغ ءِ۔ اے فارغ ءِ۔ برے واجہ، گڑا انشاءاللہ ترا باز فائدہ بی۔ برو فارغ ءِ بی تو فارغ ءِ۔ شریں اڑے ملا اے بو یار، نہ تو مئے وقت خراب کتگا ملا یار۔ بالکل تو راست گوشگ ءَ، دگہ نہ ما و بچیں، نی تو برو پتے ءَ بر، نی ما شما لیب کنیں۔ میر صاحب، ما سوبگ ءَ تبلیغ کنگ ءَ، مردم مارا گندا چیا تچاں؟ بس اے مردم جستے نی غفلت ءِ توکیں، جب تک شنی غفلت ختم بی، بلے شمارا یاد کن گوستگی بدا یک عطا اللہ نامیں ساتھی ءَ، یہ گوما دیمے گوستی گشتا شمے گوما کایاں، ہمشی لوگ شمارا چہ کسی ءَ دیتا عطا اللہ؟ انا میر صاحب، ما لوگ نہیں تھا۔ نا میر صاحب، من دیتا لوگ، برے من ترا براں وت۔ شا بیا برے گڑا، شاباش، شاباش۔ آؤ، ہمشی، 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 ہمشی صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ امیر صاحب، ما چندہ داتگاں۔ اندا ما چندہ واسطہ نیتکگی، ترا یاد کا تو گوستگی بدا کو کہ ما تی گوما کائیں گشتا، مرچی پدا بدے مئے مسیت گشتے، مسیت ساتھی نشتا تفصیلی گپے، تو کم برے مختصر وقت واسطہ مئے گوما انشاءاللہ ترا باز فائدہ بی۔ امیر صاحب، ما کایاں مسجد ءَ نا، ما کایاں انشاءاللہ کم نیم گھنٹہ کدا امیر صاحب منا کار ہستیں، ما اے کار ءَ گیشیناں انشاءاللہ ما وت کایاں۔ شری؟ نیم گھنٹہ کار ءَ مسئلہ نہیں، تو برو تی کار ءَ بکن لوگے گا، ما ہمدا نشتے تی انتظار ہیں انشاءاللہ۔ امیر صاحب ما کایاں نا مسجد ءَ؟ اے نا، ما انتظار کنگے، نیم گھنٹہ کار ہے، تو برو بکنی بیا، ما انتظار ہے تی۔ شر، شر امیر صاحب۔ میر صاحب، نیم گھنٹے ءَ چہ وا برز بیت انتظار ءَ وا۔ یاسین بھائی، شے پدا لوگا ٹوکا تیا بچار۔ ہاں۔ ہاں، میر صاحب، کہہ رہے؟ اللہ بندہ، تو مارا نیم گھنٹہ گوشتا، گھنٹہ بھی ما تئی انتظار ہے، تو مارا گو من لوگ کارا کنا رہی مسیتا، ما تئی انتظار ہے، من برے نہیں، اگر تئی لوگ کار بیتا، گڑا برے میں گو مسیتا۔ امیر صاحب، ببخش، ما بولتگاں۔ برے نے۔ ارے امیر صاحب، منا باندا ڈیوٹی ءَ روگی، منی موٹر سائیکل بھی خراب ہے، بنینگا دئیگی ہوا۔ موٹر سائیکل تو کارا روگی ہے؟ آؤ۔ کار وا شریں چیزے ہوتی، چکانی لاپ شریں چیزے نا۔ آؤ۔ ترا موٹر سائیکل بنینگی تو برے ما تئی گوما اور بے بنینے نے گڑا ہمودا چہ پدا مسیتا رہے۔ برے ہاں بھائی، چیزے۔ السلام علیکم استاد۔ وعلیکم السلام۔ استاد یار، بائیک ءَ بچار کمو مسئلہ کنگے۔ زی من ترا بائیک سٹ کو دات ہوا۔ یار تو زیک بنائیں یا پیری بری تو آ گپا بل خراب ہے نا، بنائیں نہیں تو۔ مسئلہ ہی نہیں استاد، نہیں کمو دیر رند بیا بری گاڑی ءَ۔ او شری شری بنائیں۔ استاد میں نے مارا ایسے موقع۔ ہاں، ہاں، شری۔ ارے امیر صاحب، ما بولتگاں۔ مرچی سئے روچ بئیگے منی ماما ءِ طبیعت خراب ہے، منا سوبی ماتا گو برو ماما ءِ چارگا۔ اے گندگا تو شریں خاندان ءِ بچکی ہے یار، عیادت کنگ وا شریں چیزے، مریضی عیادت ءَ تو روئے گڑا برے ما بھی تئی گوما تئی ماما ءِ عیادت ءَ کائیں۔ امیر صاحب تو بھی کائے گو؟ او برے ما بھی تئی ماما ءَ چاریں نا، عیادت تو شریں چیزے۔ برے۔ بھائی، چاچا لوگ کتا دیرے؟ امیر صاحب، وہ اسے نزدیک کے دیما ہے۔ برے، برے۔ کمو نزدیک کے۔ آؤ، برے، برے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، بیٹا، خیر ہے شما اتکگے؟ او ماما، تئی طبیعت صحیح نہیں نا، ما چارگا اتکگے تئی۔ ہاں ماما، بھائی اتے ہمارا گوشی ماما میں طبیعت صحیح نہیں۔ گڑا ما گو چلو، اگر تئی ماما طبیعت صحیح نہیں، گڑا ما بھی رہے عیادت کنے نہیں، مریض عیادت وہ باز شریں چیزے، گڑا ما ہمے ساتھ عیادت آتی۔ چے؟ منی طبیعت صحیح نہیں؟ شش ماہ منا طبیعت نہ گتا، منا کلگی گتا، منی طبیعت صحیح نہیں، شمارا کیا گتا من بیمارا؟ ماما، سئے روچ تئی طبیعت خراب ہے تو ترا خبر نہیں۔ ارے منا خبر ہے، تبے کلگی پشک بھی منا خبر نہیں، ترا شو خبر ہے من بیمارا؟ منا ہچ نہیں، من تبی مبی نیا۔ ماما تو تبی گے تو خبر چیا نزیرے؟ ارے بابا منا ہچ نہیں، تو رو برو منا تبے کلگی دے گے، منا ہچ نہیں بھائی۔ ماما اللہ پاک تئی صحت شر کتا نا، جی۔ تو بھی میں گوما برے مسیتا۔ سیتا۔ ہاں ماما، چیز بالکل، ما مسیت ءَ واسطہ ما تیار ہاں، لیکن منا دوشی کے دن نا منی سرے نہ گتا منا۔ انچو منی سرے درد ہے، نو گولی وارتا۔ ما سچن جتا بلے منی سرے دوستے نا ادا چے دوا تک تو شتا منا۔ سک منی سرے درد ہے۔ چو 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 بکنے، منی گوارزکتا بکنے۔ نی سرین بی، ما کایاں وڑا، نی منی سرین نہ۔ نی سکتا۔ صحیح وڑا ماما، ما تئی گوارزت کا برے، تا بھائی تو بر ما برے مسیتا وڑا۔ برنے، برنے۔ شرے ماما۔ وش۔ دعا کرے بندہ۔ دعا کرے۔ چوشیں منی بے عقلیں گوارزک، ہمودا چی درو ملا زرتگنتی اتکا منی چارگا، من ٹیما ضائع کن۔ شرے شتا رے، ما پاکستان میچا چارا۔ السلام علیکم گلیں چاروکاں۔ گلیں چاروکاں، انچو شما مئے اے فلم چارت، مئے اے فلم ءِ بنائینگ ءِ مقصد صرف اش انت کہ مئے شمئے علاقہ ءِ توکا تبلیغ جماعت جب کئیت انت، ہر یکے ایشاں گندی تچی، حالانکہ آیا کایاں مئے زندگی اور آخرت ءِ بنائینگا۔ اور اے دین ءِ توکا چچو سکون استیں، شما جب کائیتاں، شما وت گندتے۔ مرچیگا چی بعد من و روگیاں تبلیغ ءِ رایا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی چون ئے تو، وش ئے؟ الحمدللہ۔ ما و چندہ داتگا۔ بھائی ما چندہ ءِ رندا نیتکگیں۔ مئے شمئے نزیک ءِ مسجد ءَ جماعت اتکا، ما ہمائی ءِ سلسلہ اتکگیں۔ تو ما لوٹیں کہ تو وتی قیمتی وقتا مئے مسجد ءَ بدیئے، تئی دنیا اور آخرت ءِ دوئینانی فائدہ بی۔ من یک کارے است نیم گھنٹہ والا نا۔ ما رواں، پدا کاش میں وانا۔ تو منی ہبر اشکن، ما زاناں تئی نیم گھنٹہ کار چی، نیم گھنٹہ روئے تو گیمے لیب کنے، پدا تئی موٹر سائیکل خراب بی، پدا تئی ماما ءِ طبیعت خراب بی، اے سجی مئے سرا گوستگاں، بہتر اشی کہ تو مئے گوما برے۔ ترا چو خبر؟ منا سجی خبرے مئے سرا گوستگاں نہ۔